السلام علیکم دوستو۔ دوستو، کیا حال وال ہے تہاݙا؟ خیریت ہے؟ اچھا، فائنلی میں اپݨے پیٹی کوں کجھ حد تک ایہو کیتے، میں اپݨے پیٹی دے پچھوں اپݨا بینر ہی لا ݙتے فیس بک دے نال نال یوٹیوب دا، کیونکہ میں اہم ڳالھ اے ہے، کم وی کرݨا ہے، کم دے نال نال اپݨے ویڈیوز وی بݨاوݨے، لیکن اوں کنے پہلے پہلے میکوں اپݨا موٹر سائیکل موڈیفائیڈ کرواوݨے۔ پہلے پہل میکوں ایندا ٹائر چینج کرواوݨے، 8 پلائی دا موٹا ٹائر پچھوں سٹواوݨے تاکہ وزن دے وچ ٹینشن نہ آوے۔ اونویں تے نارملی گزارا کریندے۔ ہݨ میکوں اے سمجھ کائے نی جو اے ہے 8 پلائی یا 6 پلائی ٹائر ہے۔ پتہ نی کتھاں لکھیا ہویا ہوندے، ساݙے سمجھ اچ نی آندا، مستری سمجھیندے کہ اے 8 پلائی ہے یا 6 پلائی۔ اچھا، اے ہک، ݙوجھے نمبر تے ایندے شاخاں وٹواوݨ، کیونکہ ایندے جیڑھے شاخاں ہن نا، اے شاخاں سٹ نہیں چا سڳدے جینوئن، اینکوں چائنا آلے شاخاں سٹواوݨے۔ تریجھے نمبر تے ایندا موبل آئل کرواوݨے، چوتھے نمبر تے فلٹر کرواوݨے، مطلب 5-6 ہزار پہلے ایندے اتے لاوݨے نارملی، نارملی ولا اے ٹر سڳدے وزن چا کے۔ ایں طریقے نال ٻیا ہک اہم کم وی کرواوݨے، ایندے ایں سٹینڈ دے تلو ہک اتھائیں نٹ ویلڈ کرواوݨے تاکہ کھڑاوݨ دے دوران اے ڈھٹھا نہ ہووے، اے اتھائیں وے اتنے ایں تک کھڑے تاکہ۔ سو فائنلی ریڈی تھیندے ودے کم دے کیتے۔ اڄ میں فون کیتے پچھوں دکاندار کوں جتھوں مال چیندا رہندا، اونکوں آکھیے میں کہ میں آواں مال جݙے نہیں تاں۔ اوں آکھیا اڄ مال کائے نہیں، 14 اگست گزریا پئے، کاریگر میݙے سارے دے سارے چھٹیاں تے ہن، توں اڄ نہ آوا، کل پرسوں ترسوں، مطلب ایں ہفتے دے وچ کوئی نہ کوئی ٹائم تیکوں میں ݙیساں آویں ولا۔ ہݨ ٻئے دے ہتھ وس اچ جیڑھلے مال ݙیسن اساں دوبارہ شروع کر ݙیسوں۔ پہلے ساکوں کرواوݨے موڈیفائیڈ اپݨا موٹر سائیکل، ایندے کجھ چیزاں ایہے سٹواوݨے جیڑھے تہاکوں میں ݙسائے، اے سٹویندے ہیں۔ سیٹنگ شیٹنگ اوکے کر کھڑیندے ہیں، جیڑھے ویلے مال ملسی ولا کم تے انشاءاللہ۔ ویسے تو صحیح ہے، نارملی موٹر سائیکل اتنی خرابی کائے نہیں سی، مگر کیونکہ بݨواوݨ ضروری ہے، ایں طریقے نال اے سٹ بالکل نہ چاہیے۔ ایں خاطر ڄلدے پئے ہݨ ہک دکان تے، اوندے نال لیندے ہیں مٹا کہ بابا ٹائر ہی پچھلا پا ݙے 8 پلائی والا، موبل آئل وی کر ݙے، نال ایندا فلٹر چینج کر ݙے، یعنی ٹیوننگ ہی کر ݙے۔ تے اے سارا کم کر ݙے، ݙے کتنے پیسے منگدے تہاکوں میں او ݙسیندا۔ کرواوݨے دے ہن ادا، کم کنے پہلے پہلے ایکوں ایں طریقے نال ریڈی کرواوݨے، ورنہ مزہ نہ ہوسی۔ میکوں تساں مائک the quality the وی ݙسیسو جو مائک the quality کیویں، آواز صحیح آندا پئے یا شور وچ آندی پئی ہے۔ ہݨ ݙسائے سی، میں تے نوائز ریڈیوس کر سڳدے مائک، مزید ہی پتہ لڳسی جیڑھے ٹائم مکمل موٹر سائیکل تے شفٹ تھی ویسے۔ میں دکان تے آیا کھڑا، جوان دے اصلی مالک کائے نہیں، کاریگر بھرا کھڑے ہن، او آہدن میکوں اتنا پتہ کائے نہیں، وت وی ایں کنے ہک اندازہ لویندے ہیں کاپی تے لکھوا کے کہ میں جیڑھے چیزاں سٹواوݨے ہن، انہاں the total خرچہ تھیسی کتنا، تہاکوں ݙسیندا میں، پچھدے ہیں۔ کاپی چا ہاں استاد جی۔ اچھا لکھ، پچھلا پینتھر دا ٹائر 8 پلائی دا۔ 2800 دا ہے۔ اچھا، موبل آئل لکھ چنڳا، کالٹیکس والا۔ تیری خیر، 800۔ اچھا، فلٹر لکھ۔ 80 روپے۔ اچھا، فلٹر دے علاوہ پچھلے بریک دے لیدر لکھ۔ 300۔ اچھا، ایں کنے علاوہ بریک والا سپرنگ لکھ، او وی ترٹا پئے۔ 30 روپے۔ اچھا، اے ہݨ جیڑھے میں تیکوں ݙسیندا پیاں چیزاں، انہاں وچ ٹیوننگ کرواوݨے یا ایویں چل ویسی گزارا ٹیوننگ دے علاوہ؟ ٹیوننگ یعنی ہاں، جو کاربوریٹر وغیرہ صفائی، او کرواوݨے۔ مکمل نہیں تھیسی۔ اچھا۔ پچھلے ویل کھلسن، صفائی تھیسی۔ اچھا، اے ویلڈنگ ہی کریندے کھڑے ہو؟ ویلڈنگ وی تھی ویندے۔ تھی ویندے؟ سٹینڈ دے تلو گٹکا ہک لوہے دا لاوݨے تاکہ ذرا سدھا کھڑے، تلے نہ لڳ ویسی۔ ہݨ میݙے سمجھ دے وچ ایہے کجھ آندے پئن، ٻیا کوئی خاص چیز کائے نہیں۔ ٹوٹل کتنا بݨدے؟ بڑا ہاں۔ 330 تے 80، 410، 400 تے 800، 1200، 12 تے 28۔ بس میں بڑا کیتے 4000۔ 4020 روپے تقریباً میں ولا ہی توں کیلکولیٹر کر ݙے کتنا بݨدے۔ اے آہدا موٹر سائیکل کوں پہلے پہلے موٹر سائیکل دے اتے خرچہ ہے، کمائی تاں بعد وچ تھیسی، پہلے پہلے موٹر سائیکل تے لاوݨے۔ نہ اے تے کتھائیں۔ اچھا، انہیں کوں کیتے او چائنا والے شاخ رکھ۔ چائنا والے شاک پچھے والے؟ ہاں، پچھلے ایہو شاخاں چائنا والے۔ چائنا والے شاک کوالٹی دے حساب نال ہوندے۔ تقریباً چنڳی کوالٹی دے، وزن دا لݙڑے، وزن دی وجہ توں میں ہی منگدا پیاں۔ چنڳی کوالٹی دے مل ویسن 3000۔ 3000 دے ہن؟ 3000۔ شاخاں پچھلے؟ شاخ پچھلے۔ قسم۔ 3000 دے پچھلے شاخاں ہن چائنا والے۔ 4010 روپے۔ 4010 روپے، 3000 دے شاخاں ہن۔ 3000 دے شاخاں۔ پورے 3000 دے ہن۔ نرمی کائے نہیں۔ کتنا تلے تھی ویندے۔ لیکن ہن 3000 دے قریب قریب۔ مطلب 7000 روپے پہلے پہلے موٹر سائیکل سیڑھی تے لاوݨے کوں روڈ تے رواں کرݨ دا۔ ہݨ کیرلے ہوسی گودا، تیݙا کوئی اندازہ ہے؟ گودا تقریباً 10:30 وڄے۔ ہݨ کیا ٹائم تھیندا پئے؟ ہݨ 9:43۔ 10:30 وڄے ہوسے؟ 10:30۔ کجھ مجھے دیر ہے ایویں نا۔ چلو، اے میں حساب تے ݙٹھی ویندا ولا، میں چکر لیندا شام دا، میں ول آ کے بݨویساں۔ ایں تے چلدا ودے، وزن دے خاطر ضروری ہے، اینکوں ذرا ہک بجلی تے خرچہ کرواواں، ٹھیک ہے؟ سولی کوں سلام ݙیویں۔ ایہے چیزاں جیڑھے میݙے سمجھ اچ ہن، تہاکوں میں ݙسائن، ایہے چیزاں اینکوں دے تبدیل کرواوݨے ہن۔ ٹائر۔ ہائے استاد جی، ہک منٹ ݙیویں ہاں۔ ایندا جیڑھا ٹائر پاتا کھڑے، کتی پلائی ہے؟ 6 پلائی ہے، 8 پلائی ہے؟ تے دید مار ݙے۔ 8 پلائی ہے۔ 8 ہے، 8 ہے، ایویں نا؟ ہاں، 8 پلائی ہے۔ نہیں، اے تے 180 کوئی بھی ہے۔ ہاں، 8 پلائی۔ مطلب، اے وی تے گزارا پچھے کڈھیندے کجھ عرصہ۔ کجھ عرصہ اے وی کڈھ ویسی۔ کڈھ ویسی، ایویں نا؟ کڈھ ویسی۔ اتنا ختم ختم تے نہیں۔ اتنا ختم۔ ہاں، پچھے ہک ہی نہیں ڳئے، جیڑھا اندے پئے سٹ دے تلے ہی کنے بچ ویسوں۔ بس ہک خرچہ تاں وقتی طور ٹل ڳیا، موٹا موٹا او وی۔ ہاں، موٹا موٹا خرچہ ٹل۔ بھلا اے جیڑھے شاخاں ہن نا، اے وزن برداشت نہیں کریندے، انہیں دا میں تہوں آہدا پیاں چینج کرویندے ہیں، وزن زیادہ ہوندے ایندا۔ وزن چائنا والے شاخ نے۔ چائنا والے شاخ ٹھیک ہوندے نے، وزن کوں برداشت کریندے نے، اے نہیں کریندے۔ چلو، شام دا میں چکر لیندا ولا، ہیں؟ ٹھیک ہے، مہربانی۔ شام دا ولا ول سوئی کوں بݨویندے ہیں انشاءاللہ۔ مطلب حالی تے روڈ تے آئے وی کائے نہیں سے، پہلے پہل 7-8 ہزار روپے دا خرچہ۔ حالی کم سٹارٹ ہی کائے نہیں سے کیتا، ایہو سوچ ہے کہ کم کریندے ہیں۔ اے کم کرواوݨے وی ضروری ہن، ورنہ اے چل نہ سڳسی موٹر سائیکل، ایندا اے عذاب ہے۔ اچھا، اتھاں ہک ٻیا استاد ہے، ایندے کولوں پچھدے ہیں۔ ایہا حساب اتھاں ٻیا استاد ہے، ایندے کنے بݨیندے ہیں، اے واقف ہے، ݙیہدے ہیں، اے کیا کریندے۔ اوں دکاندار بل بݨائے، تساں ݙٹھے ہن، ایں کنے بل بݨویندے، اونہی دا ݙیہدے ہیں، اے کتنے دا بل بݨیندے۔ تاں کھڑا چھوٹا چھوہر ہے، کوئی اتنا میں نہ سمجھ ہے تے کائے نا۔ لیکن پرلا جو دکان ایندے ذمہ کیتی پئی، کوں سمجھ، وے بݨا ہاں بل۔ اے کیا ہے؟ ہیں؟ اے کیا شے ہے؟ تیکوں کیا لڳدا پئے؟ میݙے کنے ایندا پچھدا پئے، جوان آہدے کیا ہے اے شے؟ تیکوں پتہ کائے نہیں ہے کیا ہے؟ اے جیڑھا میک ہے، میک، اے ݙیہدا پئیں پچھوں لڳی پئی ہے جیڑھی چیز۔ ایندے نال اے کنیکٹ ہے۔ میں جو الویندا پیاں جیڑھا ٻاہروں والا شور ہے نا، سڑک شڑک والا، اوکوں ختم کریسی۔ صرف میݙی آواز کوں آسی صاف صاف۔ بس ایہو کجھ ہے۔ 8 پلائی والا ٹائر ہے پینتھر دا تیݙے کنے؟ کتنے دا ہے؟ او کہیں گاہک کوں ݙیندا کھڑے کشا، تقریباً ایہو چاچا کشا گھندا پیا ایندے کنے۔ دکان تے نویں نویں لڳی پئی ہے، ݙیہدے ہیں کیا کریں۔ توں بݨیندا رہندیں ویڈیو کیا؟ کہیں میں ٹک ٹاک کہیں میں بݨیندا رہندا؟ کیوں؟ آ نا یار، توں چا ہاں کوئی کاغذ قلم، لکھ ہاں سامان، میں زیادہ سامان گھنݨے، لکھ ہاں۔ اے ریکارڈنگ کرݨ والا ٹک ٹاک واسطے؟ ہاں، والا ٹک ٹاک وچ ݙیساں۔ اے ابو کوں پہلے پچھݨا پوسی، 8 پلائی والا ٹائر کتنے؟ ابو تیکوں پتہ کائے نہیں ریٹ the? ابو اڳے پچھ گھدا کرو۔ پچھ گھدا کرو۔ اچھا، ابو کنے ڳیا ودے ہݨ؟ شہر۔ اے دا نکڑا جوان کھڑے، آہدے میکوں سمجھ کائے نہیں، ابے کوں پتہ ہے، ابا ایندا اتھاں ہے کائے نا، ابا پتر کوں کھڑائی کھڑے دکان سنبھال۔ ابے تیرے جھنڈا لہا رکھے ہن۔ ہیں؟ بس۔ اچھا، میکوں اے ݙسا، چائنا والے شاخاں ہی رکھی پئی پچھلے؟ چائنا والے، ہاں۔ او کتنے دے ہن؟ چلو، ٹائر دا کوئی پتہ کائے نہیں، شاخیں دا پچھوں، اتھاں تو پچھے سے شاخیں دا کیا ریٹ ہے؟ پچھلیاں؟ ہاں۔ 2500۔ چائنا دے؟ چائنا۔ 2500 دے ہن۔ کالٹیکس موبلائل کتنے دا ہے؟ کالٹیکس موبلائل 850۔ ہم سٹ ماری ہیں، ماری ہی سٹ آخر کار۔ تہاکوں کتنے دا ݙسیا؟ میکوں سستے وچ ݙسائے نے کالٹیکس۔ اے زیادہ منگدا کھڑے۔ میرے کنے ویڈیو کھڑی ہے پہلے دی، جیڑھے انہیں میکوں ریٹ ݙسائے، توں زیادہ منگدا پئی پیسے۔ بھلا اے جیڑھے ویڈیو ݙیکھݨ آلے اکثر لٹیندے کھڑے نے، نہ ونڄو۔ پتہ ہے، کم سے کم کیمرے دے سامݨے کوڑ نہیں مریندا۔ کتنے دا ہے؟ پتہ نہیں۔ کو دے یہ۔ توں ݙسا ݙے وت وی۔ ساکوں کیا پتہ؟ نہ، نہ، ایویں ݙسائے نے، ایویں ݙسائے نے، چچا ݙر نہ، ایویں ݙسائے نے۔ 850 دا، پتہ نہیں 800 دا میں نہ ݙسائے نے۔ توں 850 دا ݙسائے، ایہو فرق ہے تھوڑا جیہا۔ شاخاں اتھاں ݙسائے نے 3000 دے، اتھاں 2500 دے، 500 اچ فرق ہے شاخ۔ بھائی کو لوک ݙیکھ ݙیکھ تھک ڳئے۔ میں آہدا فائنل ہݨ فیصلہ اے کیتے، فی الحال ایکوں ایویں چلیندے ہیں، اتھاؤ کمیسوں ایندے وچوں ولا ایندے اتے خرچیسوں۔ ہݨ کماوݨ کنے پہلے پہلے ایندے اتے 10000 روپے لا کھڑوں نا، فائدہ کائے نہیں۔ ہݨ انتظار صرف اور صرف ایہا ہے کہ ساکوں او جیڑھے دکاندار ہن، او آکھن، آؤ تہاکوں مٹیریل ݙیندے ہیں، مال ونڄو ویچو۔ جیڑھلے او ݙیندے پئن، پڄ ویسوں۔